بسم بون وردن منفس قدسون حد أملاح كما يوئلكم كما يحضركم أيولكم ده وإلنا ينام سلناك نكوا أجزاء كم زجروا أخا خبرنا زوجة زي صمنوا بيات ودينا ناب برهان للدتو نبص حال زلوا كنياتيمو بمنصر الدد ما هيوتنا كنمرمر أجزاء بيزجبرلنا وقلت كنذكر كم زعم السلة معالتي كم زعم السلة نحبرت جزية سلة ذهبنا نعم لخنا مسكنا نفس حيو جزية بير بعلخنا بقدسان نبياتو كاب جنة إيدن جميرو بزح تصفاتيو هيبنا إنه جزية بير فقيد دما بتمدوب جزية مالتيو زمن مسأخلة تنمدحنا استدالوه تنمدحنا كدمي مسرات عالم استدالوه مدحنينا استولدلو التينا نسمبر زلنا من الواش عمت سلنا بقلو جن عمت مسألة رايز بعزي كونس ألا بهيوتنا النات خبرز نبر مخانو مذكرو أزياء قداسي مالتي من الواش لنزع حاسب كله خسي حد جزي عمت نوسخنا عن خيدمو كم نور نوصلينا من الواش أبزان نور لازلنا هجر حبرات منقسات أمريكا تراي أبكل تشحن إسرائيل ربعتن كبابي 3 مليون سبيو مويتو مالتي من الواش أبز عمزيات داتا يوصلنا جن كاو 5 بزح 3.1 مليون سب ميتو كخون زبل جمجم الله مالتيو سلازي كاب ألتنا بألت معلتات كنو سكولنا سمنات كنو سكولنا أوارح عمتات كنو سكولنا اجزابير محرتو كنستماقر تسقو خنستماقر فليزو خنا ناي محرت عمت يوسخنا 5 الله إن حسبنا كم ترى نجر كن حسبه 5 يبلنا أزياء قداسي مالتيو مچم كل جزية بعالك بحال كله في الليل مالدت أمانن زي أمان كل سنبلو بعال كوينيو أزرعنا نخري خلله في الليل زحلف ديسمبر 25 درجة أمان زي أمان كل سنبلو مالتيو من الواش كم سنبال ترى حسيبنا يو أتي صحدي وهبتات ملوات معات ديكوريشنات كده كل نحرينا يو درجة كل سب كتسنبلو كم زفتنينا خنردان خل مالتي جلس بعد ما ولا أمن تبهيلم كله ببلأ المستن كاوز حلف زي بلو جبرتات أملاخ دي ذكرلو نجزيابير تأمرات زي حسبلو جزيابير دما زي مسجنلو كنتات كوينو حلف كتري أخل خادمة كم بهل دا أمبر كم تجزيابيه زدليو أكبر بعال كحلفون بزحين ريال مالتيو نحنا كنت حقي زبرهلنا كم مخانمتن كم تجزيابيه زخبرلو نحنا دما نبارك الله جيرنا بعلنا خنبقل جزيابيه بسأقو يدقفنا من الباشنا عنا لدت مالت أب حلو في تاريخ أب هاجر إسرائيل أب حانت قشت بيتليم تبهل استفز أما تاريخ تراي كونن مالتي أب هيوتنا كريستوس ألت الناتا ولده الزنبر هياو نقصنان أملاخنان مخانينا خنردان خل مالتي أب كلام الله هبتم بيت إساس معرف حمشت فرع 10 تايز بلالو مسنقون چران كبرون امبلتان وينن أب دقسهم الله دقس تاي مخانن فرطينا سلازي أب دقسهم انت يالله يلوالو كل مسارح موسيقى مسنقون لو يلوو چران لو يلوو كبرون لو يلوو امبلتان وينن دمال لو يلوو انت خونقن نتقوار اجزيابيهر انت هيقورون ايستبهلوون نتقبر آداو خاء أهري أوان بلنا كاب كم زعم السلام مقدرة اجزيابيهر يحلونا سلازي نلدت بتحق انيا ملكعو بتحق انيا منفسا وترقمو خنبعولن تراخيلنا بزوح برخات اجزيابيهر كهبنا إيمالتي كل اجزي لدتك بحال كل مچم بتعام الدس يزبلكا كداو انتخا أسعادي خا أكالكات حاسيبكا أرفي لكا أخات مسي مالتي هدئي لكا مزمور تسمى 5 مسأنا حنا مالتيو بزوح دما سيل وشتخا صبو نجار تسبقها expectation الله مالتي بزوح مزامور مودرن زخانة ناي قدم ناي جئز زخانة كزمرو 5 أنحو كمو درجة مزمر عامتاوي تمكرنا خويننا نرخو مالتيو للخل دما لبنا نتي مستير أملاح زخانة كريستوس أب لبنا خولد ناي بحكيتي نص أمسك أزجبره وعلى دما كنذكر دما للخلو حدا خافتي أقدس خوينو نرخبا هيوتنا مالتي جن بغن أن لبنا خنفتش كلنا كاله تسفتات ون نتصبين أيكون عندي
سلام مشيت سلام قعزة خوننا كلها نصبينا من الله شايف اللي أتي أقول قلت ما قرب حسر قبلنا نصبنا خم كل جزء ولدت قداسي سلزنوح فرق ليت حالف ناس لنود جن قدوس جبريل الملأخ نقدوس يسيف كزارة بخلو نايتي زولت حسان قويتنا من حنان يسوع كريستوس نايلدته علامة نايلدته تلقخو انتاي مخانو بنصر عميت والله نالواش نفتقال أملاخ من السلنا انت داخلنا أنتو يبسألت كلنا زنبمنايو وانجيل ماتيوس مراف حدا كفر عصا شومنت كفر إسلام همبشتانيو لدت يسوع كريستوس كمزيو أدي مريم يوسف تحاسي أخلا كي ترخبو بمنفس قدوس أنيسا ترخبت يوسف حسيا صادق سبعي نبر أمو بحبو كحدق حسب انبر كجل صايفتون نسو ازق حسب كله انه ملاخ እግዚአብሔር بحلم ترايو كمزيلو يوسف ود داويد اتحصيتخا مريم طريسات زلا كم منفس قدوس يمو نموسادا ايتفراح ودخت ولديا نسخان حزبو كاب حاتياتهم كدحنوم يمو سمو يسوع سميخا እዚ ሁሉ እግዚአብሔር በነብይ ተዛረበ ክፈጸም ኮነ ከምዚ ዝብል እነሆ ድንግል ክትጠንስ ወድውን ክትወልድያ ስሙ ኸአ አማኑኤል ክብልዎ እዮም ትርጉሙ አምላኽ ምሳናይ ዮሴፍ ካብ ድቃሱ ተንሲኡ መልአክ እግዚአብሔር ከም ዘአዘዞ ገበረ ንማርያም ሕጽይት ወሰዳ በኽር ወዳኽ ሰዓት ወልድ ከአ አይፈለጣን ስሙ ድማ ኢየሱስ ሰማይ ይብለና አማ ሐበራውና አብራና نابنت مرأخن حسب كلنا بزح نجاري خا قديم كامدبات سرّة مالتي بعبيو أب حدار مساعتها تسألوا أبو أمرها إماجن تجبرو بلوس تبلا حدار تي تسبيت الله تتسفى الله مالتي سلونا تعالى تمر عدما الدرش محاز الله بزح نجارات أقدم كامدبات سرّة خا مالتيو وقلت فرارم أربن وانتخفل إذا كله جيركا مرأنا تتصبخا خلو بقل مخنيات كم زنا يوسف اندحر كقوانا دب كله سي انتهي سمعك تعم خبيدي منياتو كله هم خان قلب خان او غير كاسنيخا معات وفرن ما غير كالو وفرن حساب وفرن ገንዘብ ግን ካብ ቁጥጥር ካወጻ ብዙኾነ መንገዲ እቲ خلائካ እምነት አጉዲሉ ክትረፉ خلኻ በጣም ደሰንብዲ ምናልባሽ ገለገለ ሰብ ክብረይ ተተንቂፉ ብዝብል ምኽንያት ኣብ ከቢድ መግደራ ወድቕ ይኽእል እዩ قليل ما خدنا يقدس يسيب صار ترى خوينا لما بحبو كحدقو زفتن سونا يساني مالتي قدس يسيب كومي قاتيمو أدينا قدس نقول مريم حسيت خمسنا برتمو مرعقنا يتفسأ من نيرو سلازي أدينا قدس نقول مريم أنيسا مسرعية أفتقزيتي حدا حق نيريو كم مرعا وسائي زت أنا سات قال نستيتي بداربة أمن خد قتل حق سلزنا برا እግዚአብሔር أصني أنا زي حق زي هيبوهم سلزنا برا يوسف نفت مجابا أديو نفت بيت الصلوات كيدو إذا حسيتي كم زي جيرهن إلو خنجر خل نيرو سلزي كبيز خنا مساعد كور داخل نيرو مالتي يوسف جن بتعمي صادق سلزنا برا بحبو كحد جا حسيبو مالتي بلبو مديبو اتزغرم از مسكونه دقاس كابين يروي كونن جن كيدو خمس دقاسمو اب دقاس خولد ما እግዚአብሔር بحلمي كمس تزاربو اب كبير مقدرة اب كبير حساب زول سمچم دقاس ايمصوني ملو لي تحسبي نتحسبو خورن كديبن دقاز بحال اي كلونيو يوسف جن قدوس سب سلازنبره ነገር ሁሉና አምላክ ዘሃቦ ይመስል ጥዑም ድቃስ ለማ ደቂሱ ዝበዝሕ ግዜ ዋላና ዓለምና ሊቃውንት እንታይ እንዝሉና ጥዑም ዝኾነ ሕልም ተሐልም ተዳኹንካ ኣብ ዓሚቕ ድቃስ ክድቅስ ኣለካ ዕሙቕ ዝበለ ድቃስ ክድቅስ ተዳኹንካ ድማ ናይ ግድን ንውሕ ዝበለ ሰዓታት እሙኻ ኳሊቲ ዝኾነ ሰዓታት ክድቅስ ኣለካ እዮም ዝብሉና ቅዱስ ዮሴፍ ኣብ ሕልሙ እግዚአብሔር ምስ ተዛረቦ ድማ ሰጋእ መጋእ አይበለን እዚ ሕልም ዝስ በሐቅ ናይ አምላኽ ድዩ እስኪ ክጽልየሉ እስኪ ጾም ጸሎትን ክወስድ እስኪ ንኻልእ ሰባት ከማኽር አይበለን ንሽዑ ናብ ግብሪ ክኸይድ ኮለና ንሪኦ ናልባሽ ኣብ ዓለምና ኣብ ማሕበራዊ ናብራና ኩላህና ከም ንዕዘቦ ዓበይቲ ሰባት ዝበሃሉ ጀጋኑ ዝበሃሉ ብዙሕ ግዜ ሰብ ኢንተርቪው የግብሮም እዩ ይሓቶም እዩ ኣብ ማስ ሜድያ ይቃልዮም ዮሴፍ ግን
كم عين سبع يكونن بزح حيت تصحفلون بزح حيت زمرلون بزح تنتنا يتبهللون انتو خنجن بالطعمي نأملخ زأمن قبلهم الزخانة خنات دمازي كناس أفتي زيت عم كناتات من كي ترفه نجزي بها زأمن دمس أملخ دم فلز فلت لأن كل دم مأمان مالت جبراوي زخانة مأمان زلوا وسب كم زنبرة كنرد عن خيال مالتي بالحرير ما حلاف النتوسيلو نتاس دراتيا كاليا خلو إنا نريا مالتي من الواش بزح جزية بزعبال الدات كنزارب كلنا أفتنا دينا قد السنجل مريمن أبناء قويتنا كريستوس ترياتو كيرنا سلنزارب بزح جزية إذناي قدوس يسيف أي تكاسنيمو نقرأ من قدنا خط أساس لدولة خيا سلازي أجزاء بهير بقدوس ملأخو جيرو تي نصر زخانة ملأختي خبا خل إنا نريا زلنا مالتي اتملأخ جن ودخت ولت رايد ما زي كنا سمود ما من كم زبهالنا جيروا يسوس بزح جزية يسوس نايكالة دم بأمنتي مثلنا بثناي جبر سمينا هنسوا عند الله مالتي يسوس ندهر تبهيلو توهاد يكونن انت هذا مدهني علم ترايك بحال السناي جبر سمي جن ات يسوس زبل سم أقداسيو نحنا كلنا عندك ناس سم كنا وصخلنا وي اتسم دس بلك خطوص أخلخا بتعم دس بلك اسمي خات مرز قلنا دما اتسم كن مرز أخلنا نتسم حزو زلو تاريخاوي فصامه نعو أقمة اتنا سم كن مرز نخلينا قلنا دما ترجمنا يتسم مالتي اتسم انتاي ترجم يزلو قلنا دما دكنا متان كيس عرفوا ميلنا دما درجاتي أبعدنا لومز خنا نوح زبالة اسم دا قدفنا إنا نخيزلنا دكناون كيش جرو بخالص بعد ما بوليد متان كي كونيلنا انتاينا نقبر بلس زبالة اسم مودرن زخوانا السمينان مرس مالتي سلازي اجزياب هير دما نتزولد حسان نقويتانا يسوس كريستوس سم مريس اللو سميعو سمي كاب سماي استمدب سمي يسوس زبل نايتلوخو سمي مستي كغورو زلو ويدما نابزا مريس ياخمس خلو كابدنا دنجل مريم كولر كله حدا تلوخو توهي ونيرو نزت تلوخو زي زملكات سم يسوس مالت مرحان مالت يكون عندي نابنت حبريت عند حد اللي خان ناب أمبولانس هيتدولني خا يكون عندي 911 تدول نتايو أب حدا جاز الله سبي زدول أب كبيز خنا مقدر جاز الله سبي زدول حبريت عند حد اللي سب ناب 911 يدولني كمد ما كريستوس يسوع زبل سم كوهاب خلو اجزابير كفص ما زدلايو بو بيلود ما تاريخ نايود سب كلو سلازدلايه كدحنو زغبا نغس سلازلا يو يسوع سيلو مالت سلازي نصر زخونه اسم دما انتايلو سمي خم زلو قدوس جبريل ملاخ كم زنغور انا كنردا نخل مالتي اب اسران حدن كن تغندي حمرت ناي ملختياوي زلو انتاي زبلنا ودخت ولديا نسخ ان حزبو كاب حاتياتهم كدحنا بيمو سمو يسوع كسمي اخايل والله نالواش علمنا لدتنا يقويتنا يسوع كريستوس كتصنبل كلا أبي كم تولد ولا حنت حتى بالله نزخون سب حاتيتك أب بيت الهم أب إسرائيل كم استولد كل سب زقبليه كريستوس حدا جزء أب تاريخ كم استولد دما كل سب زقبليه مالتي نالباش إذا حج نبعله زلنا لدت قويتنا يسوع كريستوس تنسيو مسعرقة شأن أي جمران مالتي منات بيت كريستيان بخبين مقدرات حلف سلاز نبرات نخباب 300 عامات بيت كريستيان نسأنت تواهبوا كاب اندر جراوند وصيا مخاب حبرت ووج بزخانه منقدي اب 336 عامه مهرتيا عامتاوي لدت ناي غويتان يسوع كريستوس بزع لز خبعل الله እንዳተባለ ደብዳቤን ናብ ኩሉ አብያተ ክርስቲያናት እና ተላኸ خبعل ጀሚሩ ማለት ናልባሽ እዚ ኤዲ ቢሲ ዝባሃል ዘሎ ዓመተ ምህረትን ዓመተ ዓለም ተባሂሉ ዝፈላለ ዘሎ ድማ ዳሕራይ ጀሚሩ ኣብ 50 ክፍለ ዘመን እዮም ናይ ቤተ ክርስቲያን አቦታት እስኪ እቲ ክርስቶስ ተወለደሉ ኢሎም ንድሕሪ ተመሊሶም እንታይ ገይሮሞ እታ መዓልቲ ሰድ ገይሮማ ማለት እዩ ስለዚ ዓለም ክርስቶስ መዓዝ ተወሊዱ ሕቶ ኣይኮናን እዩ ኣበይ ተወሊዱ ሕቶ ኣይኮናን እዩ
اتقند حتى زخونا جن سلمنتاي زبليو زخونا سب كملسو زقبا جن بعلو دما بأمرو تمرامي رخبص حو زيكل كريستوس نمنتاي توليدو ازي علم كتحسبلو اي تدلنيا نعنا جن زقدس الناس لزخونا كريستوس نمنتاي توليدو خنفلت ازيو اقداسيو مغنياتو نمنتاي توليدو انت زي فليتنا ناي كريستوس لدت بتي تخكلنيا ترجمو كاين ردون كاين تصنبلون نخلينا مالتي زي حكي ابنز تكمل الله كلت محازوت عديتات ويدما منسيات عديتات نبلن اسماتن نمتخال امين نمرد امتان كتعملنا تحانتي لتبرهان نبلا تحانت دما ملو برهان زين كلتي ان اب حد ريستورانت مغبي بلعنيرن حنت خاله محازن دما تصنبرن مالتي فنوت برهان تبحال نساون كلن برهان زود اسمي زلون هجي انت دا تقبر اللخن الى تنتا سالسيت تمصن زلا مالتيو اي ناي ودي الته لدت يصم بزلخ الى تحنت مالتيو تاي تبل لخي ابيد الله ودخي الى تا هو نودي حزي خمس تصبيخني ناي بحق خدي خيهم تحت نزلخ الى تا مالتي هجي اتي لدز على الزلو تودايو الساجن مسمح هذا أخينا بيكونا تصنبول الله أب ريستورانت مالتي سلازي كريستوس نمنتاي توليد بزقب بازين فلت تدا أخينا اتي ناي كريستوس لدى تصنبلنا عنا إذ مثلنا مالت كي تردى أنا أب جزار اسنا أتوكرو بمقبر كاب كدانن مقبن زي حلف عينت أكباب راخنا خبرئنا نقدد مالتي اتتخكلنيا كريستوس نمنتاي توليدون دحر بزقبا نحتردي اناغن بتي تخكلنيان منفساو ترجمو خنقلو نخيلنا مالتي لحقزي ابلدز تكمل لحنتي ابهلال اب جابان حدا غازيتنيا نستفل على سبات اب كريسماس معالتيو يحتم نيرو كريسماس ناخانتاي لدتنا اخانتاي نابله نستفل على سبات كحد كله نحنت غرزو منسي مسحاتتا እንዴ አይፈልጠን የምናልዋሽ ክርስቶስ መተሉ ደሆን ይኸውን ይላቶ ርግጸኛ አይኮነትን አፍት መልስኺ ገለ ሐቅ ሎይል ማለት ክርስቶስ በሐቂ ከመውቲው ተወሊዱ ዝብል መልእክት ይዘሎ ማለት ስለዚህ አፍታ 11 ንህዝቡ ትበላላ ንህዝቢ በለን ንህዝብን ዓቢ ፍልል ያለው ስለዚህ ገንዘበይ ዝብሎም ህዝበይ ዝብሎም ምስኡ ዝምድና ዝገበሩ ስለዚህ አብስትራክት አይኮነን ማለት ክርስቶስ ከመውት ከሎ ባይ ዲፎልት ማለት አው ከሎ እትሰብ ምንም ከይገበረ ኩሉ ሰብ ይድሐን ማለት አይኮነን ዓለም ኩላ ትድሐን ማለት አይኮነን ማለት ስለዚህ ህዝበይ ክብሎም ከሎ ምስኡ ውልቃዊ ዝኾነ ዝምድና ዝገበረ ውሉድ አምላኽ ዝኾነ بقولوا مس أملاخ سرخة بسبتراي زي كاب حاتيات مدحان كم زركب يقال أملاخ سنقرنا مالتي نالواش كريستوس نمن تايميتو إلنا أنتن حتت كل هنا بزح نبلا نقر كلونا خليو نالواش كريستوس استولد نتي زي ركيع منفذ خنا أملاخ متانك قلت سيو نحك متانك مسكريو ويدما كدحنا كاب سقاوي تعنا مسآن ويدما السلام كبرنا نابلنا بزح نقر كنا مسألة خلنا إذا كله كلا أو علامة أي تخند علامة جن حدا إنكون إذا كله استغسنا يو مقدرات مخنيا زخون الله سلمة ورك أزبها الله أبونا آدم أبجنة إيران مستجاجة اتنات زرو كله بتنات ورك أتبكيليو نالواش قويتنا يسوع كريستوس أبير سالم أبيت اليوم كولر كله أيهد أويان يسبين رميم جن تسبيتهم كله أتي كريستوس دليل زلل ما كالي إنيرو مالتي نساتهم أبتحت مجزات نيرو ما سلزنا برو كم نيرو ما مجزات اللقيقو هاجر من قست إسرائيل كتخلو الله ميم دليل نيرو نالواش كل تشاء مدعو سيدنبر هاجر إسرائيل كتم مسريت الله جن سلام كين الله مديو تزرليه سلام كين الله كاب كينات ناب كينات كوجة نوجة مقتلتن مغزفتين ينانر إزلنا مالتي كلنا ناب حكمنا خنكيد كلنا
ምናልባሽ ቃንዛኽ ስማዓና ኸላ በእግርና ዲዋ ቢኢድናስ ገለ ነገር ንጽበይና ማለት እንታይ ኮን ህልወኒ ሓደ ጊዜ አኽቢድና ከምዝ ዳኺ ህልወኒ ኢልና ንኸይድ እሞ እቲ ዶክተር ኩሉ ዓይነት ቸክኣፕ ምስ ገበረ አይ እዚ ዳ ብዕድመ ዝመጽ ሕማም ኣይኮነን ሶኬ ደሓኒዩ ክብለና ኽእል እዩ ሓደ ጊዜ ድማ ርእስና ቃንዛ ተሰሚዕና ኢልና ናብ ሓኪምና ክንከይድ ከለና ፎልስ ቃንዛ ሃበና ክንብሎ ንኽእል ኢና ግን ተሓኪም መርሚሩ ምስ ረኣየና ግን ውሽጣዊ መድመይቲ ከም ዘሎ እንድሕር ተዓዚቡ ናይ ቃንዛ መድሃኒት ሒዙ ኣይፋንወናን እዩ ነቲ ትኽክለኛ ናይ ንርእስና ክቐንዝወና ምኽንያት ኮይኑ ዘሎ ንዑ ይኽፈትሖ ዝፍትን ማለት እዩ ክርስቶስ ድማ ናይ ቁጠባ ፀገምና ናይ ፖለቲካዊ ፀገምና ማሕበራዊ ፀገምና ነዚታት ክፈትሕ አይመፀን ምናልባሽ ጉድለት ሓበሬታ እንተዝህሉ ነይሩ እንታይ መላእኸልና ሓደ ምሁር ወይ ድማ ሊቅ ዝበሃል መላእኸልና ማለት እዩ ናይ ቁጠባ ፀገም ተዝህልወና እውን ሓደ ኢኮኖሚስት መላእኸልና ወይ ድማ ዝተፈላለዩ ኾምታት እንተዘለና ነይሩ ኮማ ዓይነት ሰብ ምስተኣኸልና ነይሩ ግን ትፀገምና ብዛዕባ ሓጢያት ስለ ዝነበረ ንሓጢያትና ድማ ክፈትሕ ዝኽእል እግዚአብሔር ጥራይ ስለ ዝኾነ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ካብ ሓጢያትና ከድሕነና እዩ መጽዩ ሕድገት ሓጢያት ምርካብን ካብ ሓጢያት ምድሓንን ዓብይ ፍልልይ ኣለዎ እዩ ስለዚ ሓደ ሰብ ካብ ሓጢያት ድሒኑ እንተዳኢልናዮ ሓጢያት ምግባር ባህሪኡ ኣይከውን እዩ ሓጢያት ምግባር ልምዱ ኣይከውን እዩ ሓጢያት ኣብኡ ኣይነግስን እሞ እንታይ ግብር እግዚአብሔር ጸጋ ስለ ዝህቦ በቲ ካብ ኣምላኽ ዝረኸቦ ጸጋ ድማ ንኹሉ እንታይ ገብር እዩ ይስዕረ እዩ ማለት እዩ ስለዚ ብርግጽ ክርስቶስ ንሓደ ዕላማ ይመጽዩ ካብ ሓጢያትና ከድሕነና ሓጢያት እንታይ ዝገብር ኩሎም ሓጢኦም ክብሪ ኣምላኽ ሲኖም ይዝብለና ወለዶ ኣዳም ኮይኑ ካብ ሓጢያት ዓዲ ዝወዓለ ክብሪ ኣምላኽ ከይተኸልአ ወይ ድማ ክብሪ ኣምላኽ ከይሓደጎ ዝነበረ ሰብ ዋላ ሓደ የብልናን እግዚአብሔር ድማ ብቅዱስ ቃሉ እንታይ ኢሉና ኣሎ ዓስበ ሓጢያት ሞት ኢሉና ኣሎ እዚ ሞት እዚ ድማ ተራ ስጋዊ ሞት ኣይኮነን ዘለዓለማዊ ሞት እዩ መንፈሳዊ ሞት እዩ ካልኣይ ሞት ድማ ብሎ መጽሓፍ ቅዱስ እዚ ሞት እዚ ድማ እግዚአብሔር ንወዲ ሰብ ዘይፈጠሮ ነቶም ንሰይጣንን ነቶም ምስኡ ድማ ዝወደቁ ርኹሳት መላእኽትን ዝተፈጥረ መውፅዕ ቦታ ዳ እምበር ንሰብ ኢሉ እግዚአብሔር ኣይደኮነን ስለዚ ካልኣይ ሞት ክንብል ከለና መንፈሳዊ ሞት ክንብል ከለና ሓጢያት ትገብር እቲ ናይ መወዳእታ ዕጫኣ ገሃነመ እሳት ክንብል ከለና ንዘለዓለም ምስቃይ ካብ ኣምላኽ ተፈሊኻ ግን ምሕረት ኣምላኽ ፍቕሪ ኣምላኽ ብኸምኡ ታሪኽና ክዛዘም ስለ ዘይደለየ ካብ ዕዳ ሓጢያትና ክናግፈና መድሓኒ ኮይኑ ኣብ ማእኸልና ተገሊጹ ስለዚ ናይ ክርስቶስ ልደት ክንጽንብል ከለና ብዛዕባ ምስጢረ ስጋዊ ኢና ንዛረብ ዘለና ብዛዕባ ተዋህዶ ኢና ንዛረብ ዘለና ብዛዕባ እቲ መለኮትን ስጋን ሓደ ዝኾነሉ ንእግዚአብሔር ብዓይኑ ዝረአዮ ሓደ የለን እንተኾነ ግን ክርስቶስ ብስጋ ዝተገልጸ ኣምላኽ ኮይኑ ኣብ ማእኸልና እንታይ ኮይኑ ተገሊጹ ኢና ንብል ዘለና ማለት እዩ ሕራይ ካብ ሓጢያትና ከመዲሕና ዲና ኢየሱስ መድሓኒ ኢና ንብል ኢየሱስ ጎይታ ኢና ንብል ኢየሱስ ኣምላኽ ንብል ግን ጉይትነቱ ኣምላኽነቱ ኣብ ህይወትና ኣብ ናብራና ይረአዶ ልደት ክርስቶስ ተራ ልደት ኣይኮነን ምናልባሽ ናይ አብርሃም ልደት ናይ ሳሙኤል ልደት ናይ ቅዱስ ጴጥሮስ ልደት ኢልና ክንጽውዕ ንኽእል ኢና እዚ ተራ ልደት ናይ ሰባት ልደት እዩ ናይ ክርስቶስ ልደት ግን መለኮትን ስጋን ሓደ ዝኾነሉ ፍጹም ኣምላኽን ፍጹም ሰብን ኮይኑ ክርስቶስ ኣብ ማእኸልና ዝተጋሃደሉ ልደት ምዃኑ ኢና ንዝክር ዘለና ማለት እዩ ስለዚ ክርስቶስ ካብ ሓጢያትና ከድሕነና እዩ መጽኡ ክንብል ከለና ሓጢያት ማዕረኽንደይ ኣዝዩ ሓደገኛ ምዃኑ ክንርድኦ ንኽእል መዓስ እዩ ክርስቶስ ኣብ መስቀል ክሳቐ ከሎ እግዚአብሔር ኣቦ ክሳብ ክንድዚ ንሓጢያት ጨኪንሉ ማለት እዩ እቲ ንሕና ክንክጽዖ ዝግባአና ዝነበረ ሓጢያት እዩ ኣብ ዝባኑ ጸዓኖ እዩ ዝብለና ማለት እዩ እግዚአብሔር ድማ ጻድቕ ስለ ዝኾነ ንሓጢያት ሓንሳ እዩ ዝቆጽዖ
ካልኣይ ግዜ መውጻት ዝበሃል ነገር የለን ኣብ ምድሪ ከማን ሓደ ሰብ ኣብ ቤት ፍርዲ ቀሪቡ ገበነኛ ኮይኑ እንድሕር ተባሂሉ ሓንሳ እንድሕር ተቐጽዮ ካልኣይ ግዜ ኣይቅጻዕን እዩ ሓንሳ ጥራይ ዝቕጻዕ እግዚአብሔር ድማ ካብ ኣዳም ጀሚሩ ክሳብቲ መወዳእታ ዓለም ዝህሉ ናይ ኩሉ ሰብ ሓጢአት ናይቲ ዝተፈጸመን ብሕጅ ዝፍጸሙን ኣብ ክርስቶስ ኣብ ዝባኑ ከም ዝጸዓኖ ክርስቶስ ድማ ኣብ ክንዳና ከም ዝተቐጻኢ ቃል ኣምላኽ ዝነግረና ማለት እዩ ስለዚ ክርስቶስ ተወሊዱ ክንብል ከለና ስጋና ለቢሱ ኢና ንብል ዘለና ምክንያቱ ኣብ ክንዳና ክቕጻዕ እንተደኣ ኮይኑ ኣብ ክንዳና ክስቀል እንተደኣ ኮይኑ መለኮት ሓጢአት ክተናኸፍ ኣይክእልን እዩ መለኮት ክመውት ኣይክእልን እዩ ግን መዋቲ ክኸውን እንተደኣ ኮይኑ ግን ስጋና ክለብስ ነይርዎ ማለት እዩ በቲ ካባና ዝለበሶ ስጋ ንዓና ይውክል በቲ መለኮትነቱ ድማ ንእግዚአብሔር ወኪሉ መንጎኛ ኮይኑ ንዓና ምስ እግዚአብሔር ኣቦ መተዓረቕ ኮይኑ ኣብ ማእኸልና ተገሊጽ ንብላ ዘለና ማለት እዩ ስለዚ ክርስቶስ ከድሕነና እንተደኣ ኮይኑ ፍጹም ሰብ ክኸውን ነይርዎ ምክንያቱ መብጻዕትና ክስከም ስለ ዝኾነ ክርስቶስ ንሓይሉ መሲዒሩ ካብ መቃብር ክትንስእ እንተደኣ ኮይኑ ድማ ንጽድቅና ክትንስእ እንተደኣ ኮይኑ ድማ መለኮታዊ ኣምላኽ ክኸውን ነይርዎ ሰብ ነዚ ክገብሮ ኣይክእልን እዩ ስለዚ እግዚአብሔር እቲ ሓደን እንኮን ንምድሓና ዘዳልዎ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እዩ ስለዚ ልደት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ዕዳ ሓጢአትና ክኸፍል እዩ ተወሊዱ ኢና ንብል ዘለና ኣብ ታሪክ ፍላይ ድማ ኣብቲ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ተወልደሉ ግዜ ንልደት ጎይታና ዘይተጠቐሙ ብዙሓት ሰባት ነይሮም እቶም ቀዳሞት ሮማውያን ነቲ ዝበዝሐ ክፋል ዓለም ዝገዝኡ ዝነበሩ ስለ ዝኾኑ ኣብቲ ጎይታና ዝተወልደሉ ግዜ ድማ ቆፀራ ህዝቢ ይግበር ነይሩ እዩ ምክንያቱ ቆፀራ ንምንታይ ይጠቕሞም ብመጠን ህዝቢ ይግብሪ ዝእከብ ክንደይ ህዝቢ ኣሎ ተባሂሉ ምስ ተቆፅረ ስለዚ ክንዲ ዝገንዘብ ክንእክብ ተደኣ ኮይና ንነፍሲ ወከፍ ሰብ ክንደይ ንፅዓኖ ክንደይ ግብሪ ካብኡ ንኣክብ እዩ ዝበሃል ስለዚ ንሮማውያን ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ልደቱ ሓደ ተወሳኺ ቁፅሪ ኣብ መግዛእቶም እዩ ማለት እዩ ተራ ሓደ ቁፅሪ እዩ ምናልባሽ ኣበና እውን ክርስቶስ በቃ ሓደ ኣምላኽ ጥራይ ብሽም ጥራይ ንፈልጦ ጥራይ ከይንኸውን እሞ ከይተጠቐምናሉ ከይንሓልፍ ልዑል ዝኾነ ጥንቃቐ ክንገብር ኣዝዩ ኣገዳሲ እዩ ምናልባሽ ኣብ ቤተልሔም ዝነበሩ ሰባት ድማ ክርስቶስ ኣብ ማእኸል ከተማኦም ተወሊዱ ክነሱ ግን ንክርስቶስ ከለልይዎ ኣይከኣሉን ናዝሬት እውን ኣብዩ ዓብዩ ቅድሚ ስደቱን ድሕሪ ስደቱን ናዝሬታውያን እውን ከለልይዎ ኣይከኣሉን ስለዚ ድማ ናብ ዓዱ ኸይዱ ትእምርትን ተኣምራትን ክገብር ኣብ ዝደለየሉ ብሰንኪ ዘይምእማኖም ግብሪ ሓይሊ ክገብር ከም ዘይከኣለ ዝነግረና ማለት እዩ ስለዚ ናዝሬት ዓብዩ ክነሱ ኣብ ማእኸሎም እናተመላለሰ ግን ከለልይዎ ኣይከኣሉን ብልደቱ ኣይተባርኹን ማለት እዩ ካልእ ድማ እቶም መሕደር ኣጋይሽ ዝውንኑ ዝነበሩ ኣብ ዝተፈላለዩ መሕደር ኣጋይሽ ከይዶም ክሓቲቶም እዮም ምናልባሽ ክርስቶስ ምዃኑ እንተዝፈልጡሲ ካብ ዘምፅ ኣምፅኦም እንታይ ምገበሩ ነይሮም ቦታ መዳለውሉ ግን ኣይለለይዎን ኣይፈለጥዎን ስለዚ እቶም መሕደር ኣጋይሽ ዝውንኑ ዝነበሩ ኣብ ቤተልሔም ዝነበሩ ሰባት ድማ ብኻልእ በቲ ናይ ቢዝነስ መልክዕ ኣእምሮም ተታሒዙ ስለ ዝነበረ ነቲ ናይ ክርስቶስ ልደት ክጥቀምሉ ከለዉ ኣይንሪኦም ብዓብዪ ድማ ሄሮዶስ ብዕሊ ናይ ኣይሁድ ንጉስ ተወሊዱ ኮኸብ ርኢና ኢሎም እቶም ሰብኣ ሰገል መፂኦም ነጊሮማ እዮም ግን ፍርሓት ሓዘ እዩ ዝብለና እታ ከተማ ብምልእታውን ፈሪሓ እዩ ዝብለና እንታይ ዘፍርሕ ኣለዎ ኣትሊስት ክሳብ ዝዓብሲ ግዜ ነይርዎ እኮ ገና ንእሽተይ ህፃን እዩ ዘሎ ሜቢ 2 ዓመት ደገብር ኣይደኖ ግን ፍርሓት ሓዘ እዩ ዝብለና ምናልባሽ ብዙሓት ሰባት ናብ ኣምላኽ ምቕራብ ፍርሒ ይሕዞም እቲ ከም ድሌትካ ምዃን ነፃነት እሱ ከይምንዝዖም እሱ ከይምንጠሎም ኣብ ዝደለይዎ በተጊሎም ዝኸድዎ ዝደለይዎ ዝሓስብሉ ዝደለይዎ ዝፍፅምሉ ከምኡ ዝኣመሰለ ነፃነት ከየምልጦም ኢሎም ቀረባ ኣምላኽ ምዃን ዝፈርሁ ብዙሓት ሰባት እዮም ዘለው ልክዕ እዚ እውን ሄሮዶስ እታ ንጉስ ምዃን ከም ድሌቱ ዋላ ሓደ ወናኒ ዘይብሉ ድሌቱ ክገብር ስለ ዘኽእሎ እቲ ናይ ክርስቶስ ንግስነት ምንም ክቕበሎ ኣይከኣለን ማለት ስለዚ ድማ በቲ ልደቱ ኣይተጠቐመሉን ካልኦት ድማ መራሕቲ ሃይማኖት ፈሪሳውያን ጸሓፍቲ ድማ ነይሮም እዮም
ሄሮድስ ኳሓቲት ወሚዩ ክርስቶስ አበይ ዝውለድ ስፔሲፊካሊ ድማ አበይ ከም ዝውለድ ነጊሮሞ ክርስቶስ ኣብ ማእኸሎም ተወሊዱ ከሎ እሞኻነ እናተጸበዩ ከለሊ ወገን ኣይከኣሉን ምክንያቱ ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 9:13 ኣነ ሓጥኣን እምበር ጻድቃን ክጽውዕ ኣይመጻእኹን እሞ ምሕረት ፈቱ መስዋዕቲ ኣይኮነን ኢሉሎ ፈሪሳውያን ጸሓፍትን ግን ኣብ ዓይኖም ጻድቃናት እዮም ነይሮም ወላ ሓንቲ ዝተርፎም ነገር ክሳዕ ዘየለ ዝመስሎም ውሽጦም ልቕልቕ መቃብር ከሎ ውሽጦም ብዙሕ ሓጢኣት መሊኡ ከሎ ደጊኦም ግን ምንም እንከን ኣይተብጻሎም ኒኻ ማለት እዩ ስለዚ ኣብ ዕንቶም ኣብ ተሓሳስብኦም ጻድቃናት ኮይኑ ይስምዖም ስለ ዝነበረ ንክርስቶስ ብምንም ተኣምር ክቕበልዎ ኣይከኣሉን ማለት እዩ ንሕና ኸ ዝብል ሓሳብ ክመጽእ ኣዝዩ ኣገዳሲ እዩ ምናልባሽ ክርስቶስ ዕዳ ሓጢኣትና ክኸፍል ካብ ሓጢኣት ከድሕነና ካብ ሓጢኣት ከናግፈና እዩ መጺ ንብል ኣለና እሞ ኣናጊፍና ዶ ካብ ሓጢኣት ሓራ ዝኾነ ህይወት ሒዝና ንመላለስ ኣለና ዶ ዝብል ሓደ ካብቲ ክንሓቶ ዝግባአና ኣገዳሲ ሕቶ እዩ ሓደ ግዜ ሓደ ናይ ፋብሪካ ሳሙና ወናኒ ዝኾነ ሰብ ምስ ሓደ ካልእ ሰባኺ ወንጌል ኣብ ሓደ ከተማ እናተንቀሳቐሱ ከለዉ ብዙሕ ዓመት ዝፍጽሙ መንእሰያት ሪኦም ማለት እዩ እቲ ፋብሪካ ሳሙና ዝውንን እዚ ስብከት ካብዛ ከተማናስ ምንም ለውጥ ኣየምፅአን ትሪኦም ኣለኻ በቲ በኣሱ ኣብቲ ድማ ዝሰርቕ ኣሎ ትሪኦ ኣለኻ ኣብቲ ድማ እንታይ ይገብር ኣሎ እንዳበለ ኩሉ እቲ ዝፍጸም ዝነበረ እከይ እናረኣየ ኸይድ ነይሩ እቲ ሰባኺ ብዙሕ ኣይመለሰሉን ዳሕራይ ግን እንታይ ኢልዎ እዞም ሰባት እዚኦም እኮ ነቲ ዝህቦ መልእኽቲ ሰሚዖም ብእምነት ተዘይቀቢሎሞ ብእምነት ምስትቃል ተዘይተዋሂዶም ምንም ለውጥ ከምፃሎም ኣይክእልን እዩ ናቶም ፍቓድ ናቶም ድሌት ኣገዳሲ እናበለ ክረድኦ እናፈተነ ከሎ ብዙሓት ድማ ዘይፅሩይ ክዳውንቲ ዘይፅሩይ ኣካላት ዝውንኑ ብዙሓት ሰባት ሪኦም ማለት እዩ ንስኻ እውን ኣብዛ ከተማና ዝኩሉ ሳሙና ተፍርዮ ዘለኻ ሲ ትሪኦም ኣለኻ ርስሓት ምስ ርስሓቶም ጨጉሮም ረእዮ ክዳውንቶም ረእዮ ኣካላቶም ረእዮ እንዳበለ ኣሪዎ ኣነ እኮ እቲ ኣሎ ዝበሃል ውፅኢታዊ ሳሙና እየ ዘፍሪ ዘለኹ እንተኾነ ግን ነቲ ሳሙናይ ክጥቀምሉ ስለ ዘይከኣሉ ብኡ ክሕፀቡ ስለ ዘይከኣሉ እዮም ረሲሖም ትሪኦም ዘለኻ ኢልዎ እቲ ሰባኺ ድማ ነዚ ኣብነት ተጠቂሙ ኣነ እውን እቲ ዝሰብኮ ቃል ኣምላኽ ሰሚዑ ብእምነት ምስትቃል ዝሓብር እግዚኣብሔር ብጸግኡ የናግፎ እዩ ብጸግኡ ናይ ባህሪ ለውጢ ዘይኮነስ ተኣምራታዊ ዝኾነ ናይ ህይወት ለውጢ ክገብርስ ይረድኦም እዩ ስለዞም ሰባት እዚኦም ብእምነት ስለ ዘይቀረቡ እዮም ኢሉ ክረድኦ ፈቲኑ ማለት እዩ ስለዚ ንሕና እውን ዕለት ዕለት ቀረባ ኣምላኽ እንተዘይኮይንና ብዛዕባ እግዚኣብሔር ወልድ ምእማን ጥራይ ዘይኮነስ ምስ ዓብ ድማ ዝበሃል ኣሎ ደድሕረይ ክስዕብ ዝደሊ ነፍሲ ቅበፅ መስቀሉ ብፀፅ ዝበሃል እሞ ይሰዓበኒ ዝብለና ትዛዓበየ ንጎይታ ንኸይንስዕብ ዝኽልክለና ዘሎ እንታይ እዩ ነቶም መሕደሪ ኣጋይሽ ዝነበሮም ሰባት ብስራሕ ጽሙዳት እዮም ነይሮም ብኸመይ ቢዝነስ ከየምልጦም ኣብ ቢዝነስ ኣተኩሮ ገይሮም እዮም ዛረቡ ነይሮም ሄሮዶስ እቲ ዝነበሮ ነፃነት ከምልጦ ኣይደለየን ናዝሬት ድማ ምስኦም ይፃወት ኣሎ ምስኦም ይዓብ እዩ ስለዚ ወዲ ኣምላኽ ኢሉ ኣብ ማእኸሎም ክግለጽ ከሎ ትምህርትን ተኣምራትን ክገብር ከሎ ግን ብምንም ተኣምር ክቕበልዎ ኣይከኣሉን ማለት እዩ ስለዚ ንሕና እውን ነቲ እንሰምዖ ቃል ብእምነት ምስኡ እንተዘይሓቢርና ፀጋ ኣምላኽ ድማ ናብ ትሑታት ስለ ዝመጽእ ትሕቲና ንእግዚኣብሔር ተዘይቀሪብናዮ እዚ ፀጋ እዚ ኣባና ህያው ክኸውን ኣይክእልን እሞ እግዚኣብሔር ሰማዕናይ ቃል ኣብ ልብና ይሕድሮ እዚ ወቅቲ እዚ በዓል እዚ በዓልና ክኸውን ተደኣ ኮይኑ ክርስቶስ ከም ሓደ ታሪኻዊ ፍጻመ ሓደ ግዜ ተወሊዱ ኢልና ጥራይ ክንሓልፎ ዘይኮነስ ዕለት ዕለት ኣብ ልብና ዝውለድ እሞ ከዓ ከም ህያው ንጉስ ከም ህያው ኣምላኽ ኣብ ልብና ማሓደሩ ዝኾነ ጎይታ ምዃኑ ኣሚንና ክንስዕቦ እግዚኣብሔር ብፀጊ ይደግፈና ምናልባሽ እቲ ትምህርቲ ብደቅና ብመዝሙር በቲ ዘጽንዕዎ ጥቕስ ክበሃለና ፀኒሕ እዩ እዚኣ ድማ ንእሽተይ መዛዘሚት ናታ ክትኮነና ትኽእል እያ እሞ እግዚኣብሔር ይባርኽኩም